آج بالکل سبی کا سالانہ تاریخی میلہ مویشیاں کا آج دوسرا روز ہے اور دوسرا روز جو ہے خواتین کے لیے مختص کیا گیا ہے اور بڑی تعداد میں بچے اور خواتین جو ہے اس ٹائم میلے میں آ رہے ہیں۔ اس حوالے سے یہاں پر خواتین سے پوچھتے ہیں اور بچوں سے پوچھتے ہیں وہ کیا کہتے ہیں۔ باز وشیں ہبرے کہ مرچی ما ادا سبی میلہ ءَ، ما پدا پیسرا بھی گوشگا اتوں کہ سبی میلہ عموماً ما اشکتا کہ سالانہ یک سبی میلہ لگی، او ای توکا ما وت باز شوق بوتا، تجسس بوتا کہ بھائی سبی میلہ ءِ توکا مارا روگی ایں، چارگی ایں۔ بلے اچا اوادی مئے علاقہ ڈسٹینس زیادہ بوتگا، گڑا ما اے چیزا را پارٹیسپیٹ کت نہ کتا۔ بلے انو مرچی اے روچے مئے واسطہ وشی ءِ گپیں کہ ما ایزا شرکت کتا اور ایز اے چیف گیسٹ شرکت کتا۔ مرچی جنی آدمانی روچیں، زالبولانی روچیں اور باز مزنیں کچے و مزنیں تعدادے ءَ جنی آدم جو ہے حصہ زورگا ہاں اور شریں طریقہ حصہ زورگا ہاں۔ ما سمجھی کہ جنی آدم مئے کسی ءَ چہ کم نہ آں۔ مئے جنی آدمانا آ موقع دیگ بہ بی، یقیناً آ وتارا دنیا ءِ توکا پیش داران و دنیا ءِ توکا وتارا منائینتگی اور منینان۔ با گپ ہمائیں کہ جنی آدمانا ما مرچی ادا چہ اس جاگہ چہ ریکویسٹ کناں کہ شما زندگی ہر پڑا، اسپیشلی پیسرا ایجوکیشن، ایجوکیشن جو ہے ہر قوم ءِ تقدیر ءِ بدلگ ءِ واسطہ درستاں چہ پیسر ایجوکیشن اور بچا ہما قوماں ترقی کتا کہ آہاں وتی جنی آدمانا ایجوکیشن داتا اور ساتھ ساتھ دگہ مواقع داتگاں تانکہ آ مختلفیں فیلڈانی توکا اتکگاں، آہانا ایجوکیشن زرتا و پدا اتکگاں، گڑا رندا پدا آہاں وتی ملک ءِ ترقی ءِ واسطہ، وتی معاشیت ءِ ترقی ءِ واسطہ آہاں ہما جو اقدامات چست کتگاں۔ مرچی آ ملکانی حالتاں بچارے تو یقیناً میں سمجھی کہ آیانی وتی جنی آدمانا گیشاں چہ گیش موقع داتا تاکہ آ اے بھی سبی میلہ بھی ہمیں روایتانی یک جو ہے کڑی ہے۔ اور ما جو ہے وومن ڈیولپمنٹ ڈپارٹمنٹ بھی مئے کوشش بوتا کہ ما مختلف وومن ایکسپو ناما انچیں ایونٹ کتا۔ بھاز بہترین طریقہ ٹی نن ہننگ انت، ایز نم خنیرے کہ داڑے کہ ارے بکس آک لگانو، کتاب آکو، اور ننا بلوچ نا حوالہ ٹی ننے جو ہے ہرا اسٹوڈنٹ کہ ارے اودے کہ ارے پالیٹکس ٹی بھاز شوق ءِ ہننگ نا، مثال پالیٹکس ٹی، سیاست ٹی بھاز شوق ءِ، او کہ ارے کتاب ہلنگ کیک، داڑے کہ ارے اختر جان مینگل نا ملنگ کیرہ نے، داڑے کہ ارے ننا ہمو شہید آتا ملنگ کیرہ نے، ہرا کہ ارے داڑے اوتا تو انت مسوس، انت مسکہ نے کل کتاب آک ملرہ داڑے کہ ارے دا ملنگ سائنس نا کتاب اسے، دا ہم اسٹوڈنٹ آتا کہ بھاز ایلو بہترین ءِ۔ نی نم خننگ کیرے تے کہ ارے داڑے بلوچ کلچر ڈے درو اسکہ تو اودے منافینک داڑے کہ ارے ٹریڈیشنل تھنگز آکو اور کہ ارے بھاز جوانو جوانو گڑا ملک نمے دا کہ ارے ننا بہترین ایلو ءِ، یعنی کہ نن دادے بھاز انجوائے کننگ ان۔ Thank you so much. جیوے بلوچ زندہ باد۔ یہاں پر ہم لوگ سرچنگ کے لیے کھڑے ہیں۔ یہاں پر ہمارا ٹینٹ لگا ہوا ہے، یہاں پر سے لیڈیز گزر رہی ہیں، ان کے پرس چیک ہو رہے ہیں۔ آگے ہمارا واک تھرو گیٹ لگا ہوا ہے، وہاں پر گزر رہی ہیں اور اگر کسی پہ شک ہو رہا ہے تو دوبارہ ہم ان کی سرچنگ کر رہے ہیں۔ انشاءاللہ تعالیٰ خیر خیریت رہے گی۔ الغازی ءَ اتکا ما ٹائم داتش۔ الغازی ہر سال ءَ، اے سال ءَ سبی میلہ ءَ شرکت کتی۔ اے سال ءَ الغازی ءَ وتی سئے ٹریکٹرز ماڈل ادا پیش کتے، این ایچ دبنگ، این ایچ غازی اور این ایچ 480 پاور پلس۔ اے ٹریکٹر ہائی گلوس پینٹ ءَ پجی آں۔ اے دومی عام ٹریکٹر ہیں، 30% زیادہ فیول ایفیشنٹ ٹریکٹر ہیں۔ آج بالکل یہاں پر خواتین اور بچوں کی باتیں جانی، ان کا کہنا ہے کہ میلہ سال میں ایک دفعہ آتا ہے اور ہم لوگ اس میلے کو خوب انجوائے کر رہے ہیں۔ یہاں پر خواتین نے یہ بھی حکومت سے مطالبہ کیا کہ اس میلے کو جو 5 روزہ ہوا کرتا تھا، اس کو دوبارہ جو ہے 5 روزہ کیا جائے تاکہ یہ ایونٹ کو ہم لوگ اچھی طرح انجوائے کر سکیں۔ کیمرہ ٹیم کے ساتھ رپورٹر ظہور مگسی، ساتھی رپورٹر یار علی کے ساتھ وش نیوز سبی۔